ہو، اج جناب نا فرسٹ ٹائم جیڑا نا میں اس ایریے چ آیا ہاں، تکی سکنے ہو تساں، کیونکہ نارمل جیڑا وا اتھا کم ہونا ہونا، مشیناں لگیاں ہونیاں، تے اس وجہ تو نیچے اچھنا تھوڑا جہا مشکل ہوئی جانا، ذرا کم ڈسٹرب ہونا۔ لیکن اج جناب نا میں کہیا تساں کی اتھا کول نا جناب نا ویو کرواں۔ کنکریٹ جیڑی ہے نا، او بھرن لگے ہوئے نے پائل نے اندر، تے نال ہی جناب نواں بور وی ہونا پیا۔ تکی سکنے تساں کہ اسلام گڑھ آلی سائیڈ اپر وی جناب نا کم شروع ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ پل دیکھنے آئے ہیں؟ اچھا، ہاں جی، السلام علیکم، کیا حال ہے؟ نام کیا آپ کا؟ اجمل۔ واہ جی واہ، اجمل خان یا خالی اجمل؟ اجمل خان۔ اب پورا نام بتایا نا۔ کیا بات ہے، کس اسکول میں پڑھتے ہو؟ علامہ اقبال اسکول میں۔ کیسا لگ رہا ہے ادھر آ کے؟ اچھا لگ رہا ہے۔ یہ مکمل ہو جائے گا؟ پھر اس کے اوپر سے جائے گا ادھر اسلام گڑھ؟ جائے گا؟ گڈ، گڈ۔ او وچوں کنکاں دے کھا کریے، او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی بدلیاں ہن چھائیاں۔ او سکھ ساڈی زندگی والے، دیویں ڈھول نوں رب سائیاں۔ او سکھ ساڈی زندگی والے، دیویں ڈھول نوں رب سائیاں۔ کدے سہارے ماہیا ہن میں جیواں، کیڑے میں دھاگے نال پھٹ پیسیواں۔ او کوئی سیمنٹ ٹرک لائے، تے تساں تھوڑے بدل گئے یا لوکاں شک پائے۔ تے تساں تھوڑے بدل گئے یا لوکاں شک پائے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او پنڈ پیار والی چاہ آندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا ہے۔ سو تکنے پے او ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز اگین رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ کنی کیا ہے جناب، تکی سکنے تساں پہنچی آیا۔ تے جناب اج نے ولاگ وچ جناب تساں دساں کہ جیڑا نا لاسٹ والا پلر ہے اس نے راؤنڈ وچ اج کیا کوئی اپڈیٹ ہے، کیاں کہ جیڑا نا تساں کی کل نے ولاگ وچ دسیا سی کہ جتنیاں وی ہے نا پائلاں اور بورنگ، او ساری کمپلیٹ ہوئی گئی ہے۔ تے ہن جناب اس نی صفائی نا عمل سی، تے جلنے آں، تکنے آں جائی کے کہ صفائی نا جیڑا کم ہے او کتھے تکر پہنچیا۔ تے باقی جناب مزید اتھا کیا اپڈیٹ ہوئی رہی ہے۔ تے اس تو پہلے اگر تساں ہمارے چینل سبسکرائب نہیں کیتے آ، تے ہمارے چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرے۔ Welcome to new vlog. اے تکی سکنے ہو ہن کہ جیڑا نا بیڈ بنانے واسطے ڈفرنٹ انہاں نی اینگل ہوئی گئے ن، اے شیپ تکی سکنے ہو۔ پہلے جیڑے سن اس وقت تکے سن گول رنگاں ہونیاں سن، لیکن ہن اس طرح نا ٹوٹل سانچا چینج ہوئی گیا، مشین وی جیڑی ہے نا او چینج ہوئی گئی ہے، تکی سکنے ہو۔ چار چار سریے جیڑے نا جوڑی گیا تے انہاں کی جیڑا نا موو کرنے پے، تکی سکنے تساں۔ تے سامنے جناب تساں کی اج موسم وی جناب او خوبصورت نظر آئی رہیا ہے، تکو ہاں ذرا آسمان نے کلر۔ تے جناب اوپر ٹاپ اپر تکو جناب اتھا وی بندے لگے ن اج، بالکل اینڈ اپر تکو لگے ن۔ تکی سکنے تساں اتھوں جناب نا لفٹ لگی ہے اس پاسے وی، اے اوپر ٹاپ اپر وی کم ہونا پیا۔ اے تکی سکنے ہو ویورز، جیڑا میں تساں کی لاسٹ ولاگ دسیا سی نا کہ نیچے تو جناب نا الیکٹرک جیڑی ہے نا او لفٹ ہے، اے تکی سکنے نال موٹر چلنی ہے اور اس نے نال جناب نا انہاں اے لوہے نی تار ہے، تکی سکنے ہو۔ اور اے تکی سکنے اتھوں جناب نا لفٹ اتھا گئی ہے، اتھوں مڑی کے جناب سدھا اے او اپر ٹاپ اپر۔ باقی اس نا جیڑا نا کنٹرول سسٹم ہے جیڑا، او سارا اے دکھ ہے۔ تے باقی اے جیڑا نا اس نا آن آف والا جیڑا سسٹم ہے نا، او بٹن ہے جیڑا، او انہاں انکل نے کول رکھیا ہوا ہے، تکی سکنے ہو۔ بٹن انہاں نے ہتھے چ ہے، جس لے او اپروں بانے نا تے جس لے ضرورت ہونی ہے، اس لے اتھوں اے آن آف کرنے۔ اے جس لے پہلے پلر جیڑی کمپنی بنانی سی نا پئی، اے اس ٹائم نا جیڑا نا اے اپر فکس ہوئے وے سن۔ اور اے چار لگے سن اپر، تے اے آخری میرے خیال ہے ہن لایا نے۔ بلکہ تساں کی سامنے میں دساں نا، اگر اے جیڑی شیپ نظر اچھنی پئی ہے نا تساں کی، اے آلی چیز، اے سیم چیز اس پاسے لگی سی۔ جیڑے اے سامنے تساں کی چار ڈاٹ نظر اچھنے نا پے نشان، اے اتھوں لائی ہے نے، ادھروں اے سائیڈاں وی جیڑی ہے نا انہیں صاف کرن لگے نے، تے اے جناب نا مڑی کے لائی کے اے تھلے لئی آئے نے۔ اے تکنے پے او۔ اے زمینہ پر جناب ٹچ ہوئی گیا، اے لین لگا تھلے سٹی چھوڑیا نے۔ اے دیکھو۔ ہن ادھروں بندے آئے نے، او آنی کے جناب نا اس نے نالوں جیڑا نا رسا جیڑا بدھے آئے نے، او کھولسن۔ سامنے تساں کی نظر اچھنا ہوسی، اے تکی سکنے ہو تساں کہ ڈرل کرن لگے ہوئے نے پلر نے اندر، تکی سکنے ہو تساں۔ اے جتنا وی پلر ہے نا، اے سارے پلر کی جیڑا نا انہاں ڈرلاں کیتیاں ن، مثلاً سوراخ کیتے ن، اور جیڑے انہاں پائلاں نے جیڑے ہوسن نا سریے وغیرہ، او اس پلر نے اندر جناب نا سریے لاسن پھر اس کی، تاکہ اس پلر نی جیڑی مضبوطی ہے نا، او تاکہ اس نے نال جڑی کے تے اس پلر جیڑا زیادہ مضبوط ہوئی جائے۔ اے سامنے تساں کی کچھ نشان نظر اچھنے پے۔ اے جیڑیاں پائلاں نا، اے اتھوں اے تکی سکنے ہو، انہاں کی اوپن کرنے پے۔ اے سامنے تساں کی نشان نظر اچھنے پے، یعنی کہ چار پنج پائلاں کٹھیاں ن۔ اسے لائن وچ جناب نا اے پائلاں اس سائیڈ ہن، اور اسے طرح جناب اس سائیڈ، اسے طرح اس سائیڈ۔ جی ویورز، اوپر آلی سائیڈ پر اساں جیڑے نا پائلاں تکیاں سن، تے اے تکی سکنے تساں کہ اے نشان انہاں نے سامنے ہوئی گئے نے۔ اس سائیڈ جناب نے ہن انہاں نی مٹی کڈن لگے نے، تکی سکنے ہو۔ اے اک، اے دو، اے تکی سکنے ہو ترے، اسے طرح جناب اے اگلی چار، اے تکی سکنے ہو پنج، اے نال اگے چھ، اے اگے ست، اگے اٹھ۔ اے جیڑا نا، اے ساریاں ہن جیڑا نا اس سائیڈ اپروں تکی سکنے ہو کہ مٹی کڈی کے اے بالکل جناب نا اس نی صفائی کرن لگے ن۔ تے مڑی کے جناب انہاں کی آپس وچ کنیکٹ کرسن، کنیکٹ کری کے تے پھر جناب اس نے اپر جناب نا بیڈ بنسی۔ اے سامنے تساں تکنے پے ہو کہ جیڑیاں پائلاں پئیاں نا، انہاں ساریاں کی جناب نا مٹی کڈی کے تے سامنے مشین لگی ہوئی ہے تے اے اوپن کرن لگے ہوئے ن۔ اے تکی سکنے ہو، اج جناب نا فرسٹ ٹائم جیڑا نا میں اس ایریے چ آیا ہاں، تکی سکنے ہو تساں، کیونکہ نارمل جیڑا وا اتھا کم ہونا ہونا، مشیناں لگیاں ہونیاں تے اس وجہ تو نیچے اچھنا تھوڑا جہا مشکل ہوئی جانا، ظاہر ہے کم ڈسٹرب ہونا۔ لیکن اج جناب نا میں کہیا تساں کی اتھا کول نا جناب نا ویو کرواں۔ اے تکی سکنے ہو کہ ہن اس نے جناب نا اے ساری کھدائی ہون لگی پئی ہے، سائیڈاں پر جتنیاں وی پائلاں نے ساریاں اوپن کرسن، جس طرح میں تساں کی پہلے دسیاں ن۔ تے اے جیڑا اے تکی سکنے ہو، اے اس نی نا، اے اجے اور مزید اس نی جناب نا ہوسی تقریباً 2-3 میٹر تک، یعنی کہ 10-10 فٹ جیڑیاں نا اے اور جیڑا نا انہاں کی ننگیاں کرسن، اے جیڑا اے ساری مٹی چکن ہوسی، تے پھر مڑی کے انہاں کی آپس وچ کنیکٹ کرسن۔ اے ساریاں جتنیاں وی پائلاں نا، اے ساریاں کنیکٹ ہوسن۔ پھر اے تکی سکنے تساں، اج میں بالکل اینڈ پر آیا واں، جیڑی لاسٹ آلی جیڑی بیس ہے نا، اس نے وچ میں کھلتے آں، تکی سکنے تساں۔ اے جیڑے اپروں سپورٹاں لائیاں نا، جیڑیاں میں تساں کی اگے دسیاں لفٹ نے ذریعے لانے سن پے، او اتھوں چائی کے تاں ہن جناب نا واپس اپر کھڑن لگے نے، تکی سکنے ہو۔ جی جناب، اے سامنے تساں تکنے پے ہو ویو اسلام گڑھ آلی سائیڈ پر، تکی سکنے ہو کہ اس سائیڈ جناب نا بور نا کم ہونا پیا، اور نال ہی جناب مشین وی کھلتی وی ہے، تے جیڑا نا کنکریٹ جیڑی ہے نا، او بھرن لگے ہوئے نے پائل نے اندر۔ تے نال ہی جناب نواں بور وی ہونا پیا، تکی سکنے تساں کہ اسلام گڑھ آلی سائیڈ اپر وی جناب نا کم شروع ہے۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے اگر اجے تک تساں ہمارا چینل سبسکرائب نہیں کیتے آ، تے اپنا چینل سبسکرائب کری کنو، تے بیل آئیکن کی لازمی پریس کرے۔ اس سے نال مکی اج نے ولاگ تو اجازت، تے انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔